أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه، وليكتب بينكم كاتب بالعدل، ولا يأب كاتب أن يكتب كما علمه الله فليكتب، وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبخس منه شيئا، فإن كان الذي عليه الحق سفيها أو ضعيفا أو لا يستطيع أن يمل هو فليملل وليه بالعدل، واستشهدوا شهيدين من رجالكم، وإن لم يكونا رجلين فرجل وامرأتان ممن ترضون من الشهداء أن تذل إحداهما فتذكر إحداهما الأخرى، ولا يأبى الشهداء إذا ما دعوا، ولا تسأموا أن تكتبوا صغيرا أو كبيرا إلى أجله، ذلكم أقسط عند الله وأقوم للشهادة وأدنى ألا ترتابوا إلا أن تكون تجارة هادرة تديرونها بينكم، فليس عليكم جناح ألا تكتبوها، وأشهدوا إذا تبايعتم، ولا يضار كاتب ولا شهيد، وإن تفعلوا فإنه فسوق بكم، واتقوا الله ويعلمكم الله والله بكل شيء عليم। ऐ लोगो जो ईमान लाए हो, जब आपस में एक मुकर्रर मुद्दत तक कर्ज का लेन देन करो तो उसे लिख लो, और एक लिखने वाला तुम्हारे दरमियान इंसाफ के साथ लिखे, और कोई लिखने वाला इससे इनकार ना करे कि लिखे जैसे अल्लाह ने उसे सिखाया है। सो इसे लाजिम है कि लिख दे, और वो शख्स लिखवाए जिसके जिम्मे हक के कर्ज हो, और अल्लाह से डरो जो उसका रब है, और उसमें से कुछ भी कम ना करे। फिर अगर वो शख्स जिसके जिम्मे हक यानी कि कर्ज है बेसमझ या कमजोर है, या वो ताकत नहीं रखता कि खुद लिखवाए, तो उसका वली इंसाफ के साथ लिखवा दे और अपने मर्दों में से
2 گواہوں کو گواہ بنا لو، پھر اگر 2 مرد نہ ہوں تو 1 مرد اور 2 عورتیں ان لوگوں میں سے جنہیں تم گواہوں میں سے پسند کرتے ہو، اس لیے کہ دونوں سے ایک بھول جائے، ان میں سے ایک دوسرے کو یاد دلا دے، اور گواہ جب بھی بلائے جائیں انکار نہ کریں، اور اس سے مت بتاؤ، وہ چھوٹا معاملہ ہو یا بڑا، اسے اس کی مدت تک لکھو، یہ کام اللہ کے نزدیک زیادہ انصاف والا اور شہادت کو زیادہ درست رکھنے والا ہے، اور زیادہ قریب ہے کہ تم شک میں نہ پڑو، مگر یہ کہ نقد سودا ہو جسے تم آپس میں لیتے دیتے ہو تو تم پر کوئی گناہ نہیں کہ اسے نہ لکھو، اور جب آپس میں خرید و فروخت کرو تو گواہ بنا لو، اور نہ کسی لکھنے والے کو تکلیف دی جائے اور نہ کسی کو، اور اگر ایسا کرو گے تو بلا شبہ یہ تم میں بڑی نافرمانی ہے، اور اللہ سے ڈرو، اور اللہ تمہیں سکھاتا ہے، اور اللہ ہر چیز کو خوب جاننے والا ہے۔